هي گاڊ آ يا هي جيڪو لڏي ويٺو؟ ڀوتار هي آ، هي گاڊ اٿئي. هي گاڊ آ. ڪمدار سوجهرا. جي ڀوتار. مون نه توکي چيو هو ته گارڊ جو بندوبست ڪر بابا مون سان وڏي دشمني آ. بابا اهو ته مون کي خبر آ تنهنجي وڏي دشمني آ. هڪڙي دوست کي چيو اٿم گارڊ جي باري ۾ اهو بس وٺي اچڻ وارو اٿس ڄاڻ پڳو آ بس. پوء ڪاٿي مري ويو آ تنهنجو اهو گارڊڙو. بابا بس. جلدي گهرائيس نه. بس ڄاڻ پڳو آ بابا. ها. وعليڪم سلام اهو ٿي گارڊ اچي ويو ٿي ڀوتار. وعليڪم سلام ڪهڙو گارڊ آ هي گارڊ آ هي گارڊ آ هي گارڊ تي پهلوان تنهنجي لاء وٺي آيو پهلوان. هي پاڻي جي واري تان وٺي آيو آهينس جا. نه نه پاڻي جي واري 10 10 ماڻهو ماريندو آ ڏس نه ڪيڏي ڀاڄي اٿس. منهنجي دشمني آ وڏي هي سنڀالي ويندو ماڻهن کي. 10 10 ماڻهو سنڀاليندو آ. ها. ها. لڳي به اسٽيل باڊي ٿو مونکي. ٻڌائيس ڪمدار. ڀوتار جي گهڻن سان دشمني ٿئي. ڀلي هجيس پر هي 20 20 ماڻهو ماريندو ٿي ڏس باڊي ڪيڏي ٿس. باڊي ته ڀلي ٿس پر ماڻهو ته سٺو آ دلير آ نه. وي آء پي. ائين نه ته پوء وري. نه نه ڪجهه به نه وي آء پي. دلير آ نه معنيٰ. ها ها. پوء هاڻي مان ٻڌائيندم هنن کي ته مون پنهنجو گارڊ رکي ڇڏيو آ. ڪمدار! جي ڀوتار! لڳي ٿو دشمن پنهنجا وا ميدان تي پڄي ويا اٿئي. اڙي ڀوتار مون کي هاڻي ڳالهه ياد آئي آ. هي جيڪي نئون سال بيٺو آ نه. ها. انهي ڪري ٻار ڦٽاڪا ٿا هڻن. ها. ها. پوء اسان هريان ڀريان اچي لڪياسين هتي. بس توکي ڪير سمجهائي. هل هل. هل هل. گارڊ ڪيڏانهن ويو گارڊ؟ ڪاٿي آ گارڊ؟ هي گارڊ آ. اڙي هينئر ئي کٽ جي هيٺان لڪي ويهي رهيو آ. دوستو جيڪڏهن اهي اسان جا مستي مذاق وارا وڊيو توهان کي پسند ٿا اچن ته مهرباني ڪري وڊيو کي لائيڪ ضرور ڪندا. ۽ ها روشن سنڌي يوٽيوب کي سبسڪرائب ضرور ڪندا. ۽ هن بيل آئيڪل کي دٻائي ڇڏندا جيئن ته اسان جا جلد مان جلد وڊيو توهان وٽ پهچي سگهن. مهرباني دوستو. مهرباني.